زهر ٿي وئي زندگي ڊرامو تمام جلد ڏهه مارچ تي جمعي واري ڏينهن شام ستين وڳي هلندو. زهر ٿي وئي زندگي ڊرامي ۾ اوهان جا من پسند اداڪار شامل آهن. زهر زندگي ڊرامي جيان اوهان جو بهترين اداڪار ڄاتل سڃاتل ربن ۽ ميران ۽ ان سان گڏوگڏ پنهنجا پراوا ۾ جبل جو ڪردار ادا ڪندڙ عباس گل جنهن کي اوهان جبل جي نالي سان سڃاڻيندا آهيو اهو اداڪار به هن ڊرامي ۾ شامل آهي. نه صرف اعظم مينگل، ميران، عباس گل پر اڪبر اترادي مزاحيه اداڪار به آهي ۽ ان سان گڏوگڏ اسماعيل چانڊيو ۽ ايوب آڙي کاپ، استاد گل منير گل، محبوب شيخ ۽ استاد احمد علي دايو ان سان گڏوگڏ سنڌ جون ناليواريون اداڪارائون به هن ڊرامي ۾ شامل آهن. زهر ٿي وئي زندگي ڊرامو اوهان جو من پسند ڊرامو اوهان جي بهترين جيڪي دوست اسان کي سعودي، دبئي، اسپين ۽ ڏيهه توڻي پرڏيهه ۾ رهندڙ هر سنڌي ڀاء ڀيڻ ڪال ميسيجز وائس ڪري پڇي پيو ته زهر ٿي وئي زندگي ڊرامو ڪڏهن هلندو ڪڏهن هلندو ڪڏهن هلندو زهر ٿي وئي زندگي ڊرامو گهڻن قسطن جو آهي سنڌ جي ميگا سوپ سيريل زهر ٿي وئي زندگي ڊرامو ڏهه مارچ تي جمعي واري ڏينهن ان جي پهرين قسط انشاء الله ضرور هلندي زهر ٿي وئي زندگي ڊرامي جي ٽيم ۽ ان سان گڏوگڏ جيڪي مئنيجمينٽ ڪري رهيا آهن سڄو سڀ ڪجهه اهي سڀ اسان جي ايڇ ڊي ٽي وي جي ٽيم جي پاران تمام گهڻيون تيزي سان رڪارڊنگ ۽ ان سان گڏوگڏ تياريون هلن پيون ته هي زهر ٿي وئي زندگي ڊرامو ڏهه مارچ تي انشاء الله ضرور پهرين قسط اپلوڊ ڪئي وڃي ايس ڀٽي ايوب آڙي خواب به اوهان جو ڄاتل سڃاتل آهي ان سان گڏوگڏ سنڌ جا ٻيا به ڪيترا ئي نالي وارا اداڪار شامل آهن زهر ٿي وئي زندگي ڊرامو انشاء الله اوهان کي ضرور وڻندو هن ۾ رب نه پر قادن ڪبوتري جو ڪردار ادا ڪندڙ اسان جو بهترين استاد سرمايو سنڌ جو نالي وارو اداڪار اعظم مينگل ۽ ان سان گڏ اڪبر اترادي، عباس گل، رمشا شهزادي جنهن کي ميران جي نالي سان سڃاڻيندا آهيو ۽ ٻيا ڪيترائي دوست هن ڊرامي ۾ تمام بهترين پرفارمس ڪري رهيا آهن انشاء الله هي ڊرامو به اوهان جي اميدن تي پورو لهندو زهر ٿي وئي زندگي ڊرامي جي هر اپڊيٽ ڏسڻ لاء ۽ زهر ٿي وئي زندگي ڊرامي جي هر قسط ڏسڻ لاء ڏسندا صرف ۽ صرف اسان جي ايڇ ڊي ٽي وي کي ۽ پنهنجو کوڙ سارو خيال رکندا جاڏي پير تاڏي خير الله حافظ.